السلام علیکم، میں مشتاق حسین، یوٹیوب چینل ݙیہدے پئے سرائیکی ہونڈا۔ ایں ٹائم اساں گھر دے ٻاہر موجود ہیسے تے ویندے پئے اساں، اڄ کوئی خیرات ہے پئی، سارے قوم دا ممبر ہے پیا، انہاں نے کوئی چاول شاول بݨوائے ہوئن تے چکی لئی پئن۔ اتھاں ویندے پئے اساں، ہݨ تیاری کیتی کھڑے ہیں۔ اے جتنے دوست کھڑن تھئے، انہاں یکیاں دی تیاری بݨ ڳئی ہے تے اے ویندے پئن چاول کھاوݨ۔ چاول کھاوݨ ویندے پئن، تہاکوں اتھاں ڄل کے ݙکھینے ہیں کتنا رش ہے پیا تے کیا سیٹنگ ہے پئی اتھاں چاولاں دی۔ چاول ڄل کے کھانے۔ پہلے ساݙے چینل کوں سبسکرائب کر گھنو، وت اساں تہاکوں ویڈیو ݙکھیسوں۔ ول ڄل کے تہاکوں ولاگ ݙکھینے ہیں چاولاں والا۔ ݙیکھو کتنے تہاکوں چاول پسند آندن۔ انہاں نویں بالکل چکی لوائی ہے تے سٹارٹنگ اڄ ݙتی پئن۔ تہاکوں ڄل کے ݙکھینے ہیں بھئی کیا سسٹم ہے چکی دا۔ عوام چاول کھاندی پئی ہوسی، بس اٻاہل کریندے۔ اوندے توں بعد ونڄ کے تہاکوں ݙکھینے ہیں چکی۔ عام طور تے ہر بندہ لوائی پئے، لیکن موٹر والیاں جیڑھیاں چکیاں ہوندن، تھوڑا جیہاں کم کر کے لویندن۔ تے اوندے وچ تہاکوں ڄل کے ݙکھینے ہیں بھئی اے کیا آہدا کھڑے تے چاول کھا کے ول آئن، لیکن اساں چاول اتھوں اڄݨ کھاوݨن، ٻئی جاہ توں کھا کے ول آئے ہیں، ایں ڳالھ توں آہدن بھئی چاول کھا کے ول آئن۔ او موٹر والی چکی لڳی پئی، اڳے انہاں دی ہے پئی چکی، ایویں عام ہی ہے پئی چکی۔ تے اوندی وجہ نال ولا تہاکوں ڄل کے ݙکھینے، ہݨ موٹر والی چکی لئی پن۔ ٹرانسفارمر ݙکھیسوں، اللہ خیر کرے تہاکوں موٹر ݙکھیسوں، یکا یعنی کہ چکی دا نظام ݙکھینے ہیں۔ اے ملدے ہیں ولا ڄل کے اتھاں ہی چاولاں والی جگہ۔ اندر۔ پرویز کوں ویڈیو میں یار، او جو حبیب حبیب آیا اگر تو بڑے یار، تو چلے کاروبار۔ اے دیگاں ورتیاں پئن، سارے ممبر دی لڳی ہے چکی تے اوندے وچ خیرات کیتی ڳئی ہے تے اے سامݨے دے چاول عوام کھاندی ٻیٹھی ہے تے پر سامݨے اے ایں جگہ دے اتے چکی لڳی کھڑی ہے۔ اے اوندا ٹرانسفارمر ہے پیا تے اے بزرگ ہن پئے۔ تے سامݨے دے ایں جگہ دے اتے چکی ہے پئی، نویں چکی لڳی ہے تے اوندی خیرات ہے پئی۔ اے انہاں دا بھرا کھڑا ہے تے چھوٹا چھوٹا۔ اے ٻیا انہاں دا بھرا کھڑا ہے، زوار حمید۔ چاول کھا کے واپس ولے ویندے تے سامݨے کنڈا بݨدا پئے، پرائیویٹ کنڈا بݨائی پن۔ اتویری زیادہ کنڈے ہن پئے ساݙے علاقے دے وچ۔ میکوں لڳدے اتویری گنے the rate we چنڳا راہسی۔ تے اے ایں جاہ دے اتے چاول ہن پئے، لیکن چاول ختم تھی ڳئن۔ عوام زور ٻہوں بھری پئی چاولاں تے۔ اے حسن چوک ہے پیا، اتھاں کنڈا دے سامݨے ہے پیا، اتھاں لیا مل آلے ٹھیکہ ودے کرین۔ ایں جاہ دے اتے پچھلے سال وی چنڳا کنڈا اے چلدا رہ ڳئے۔ اے لوک گنا چھلیندے کھڑن تے ہݨ گنا وہیسن کݨک دے وچ۔ اے سامݨے ݙیکھ اتھاں ریمپ واسطے مٹی سٹائی ڳئی ہے تے ریمپ بݨیسن، اتھوں دے ٹرالے چڑھسن اتے۔ اے تہاکوں سامݨے نظر آندے پئے ہوسن، چاول کھڑے نے، جن ڈھگ سارے کھڑے، لیکن ہتھ لڳا پئے چاولاں کوں۔ تے اے عوام چاول چھنڈکیندی پئی ہے مال واسطے۔ اے ہک شریف آدمی کپیندے ٻیٹھے چاول۔ اے پلاٹ بالکل کلوز تھی ڳئے، بس مک ڳئے، میں تھوڑا جیہا بچا پئے ایں سائیڈ دے اتے۔ اساں ودے ہیں تھئے موٹر سائیکل دے اتے۔ اے تہاکوں اکثر ویندا رہ ڳئے، لیکن پتہ کائنی بھئی بندہ کون ہے جیڑھا ڳالھ کریندا رہ ڳئے۔ اساں اس توں بعد پہنچݨ والے گھر والے پاسے ویندے پئے ہیں، بس تہاکوں ݙکھائے سے خیرات کھادی سے، رڄویں خیرات کھادی سے، جیویں چاول کھویندے، چاول کھا کے تے اگر تہاکوں اے ساݙا ہے پیا ہک دوست، اساں اوندی دکان تے پہنچ ڳئے ہیں۔ مشین ٻیٹھا بݨیندا ہے، جنہاں دی شکل تسلی نال ݙیکھ گھنو۔ تے اے جوڳی مشین ہے، جوڳی مشین بݨیندا پئے، ساکوں ناں تاں پورا سورا آندا ایندا۔ اے تہاکوں سامݨے نظر آندی پئی ہوسی۔ ڄݨا بالکل آپریشن کیتی پئی ونڄے، ڈاکٹر آپریشن نہیں کریندے چا۔ ٻیا اے انہاں دا کاریگر ہے پیا سامݨے، پریشان ٻہوں زیادہ ہے۔ درزیاں والی دکان ہے سی، کپڑے اتنے سی چھوڑے سی، سامݨے تہاݙے کھڑے ہوسن۔ سیتے پئن کپڑے، پتہ نہیں، سمجھ نہیں آندی۔ میں دھمی ٹپاں آپریشن کیتی پیا ہئی تے ہݨ ہی ولا آپریشن کیتی پئے۔ میکوں ایں چیز دی سمجھ نہیں آندی پئی، جے تہاݙے سامݨے تہاکوں نظر آندی پئی ہوسی۔ اے نشان اونویں تاں خطرے دا نشان ہوندے، لیکن سمجھ نہیں آندی پئی کیوں انہاں لا ݙتا ہے۔ تے کوئی مسئلہ نہیں یار، آ ڳئے تاں اوہی میݙے بھرا ہن۔ اے دے سامݨے کپڑے سیتے کھڑن۔ ݙو ݙیہاڑاں دی مار ہے ایندی۔ بچت ٻہوں زیادہ کماندا پئے۔ اے استاد ہے پیا تے اے انہاں دا کاریگر ہی ہے، لیکن شاگرداں والے حالت وچ آ ویندا ہے۔ اے دے خوش آمدید لکھا کھڑا ہے۔ اے تہاݙے سامݨے کپڑے ڈھڳ سارے آئے پن ایندے کول، لیکن ڳٹوں وچ پاتی رہے۔ اے ݙیکھ استاد سلیم ہے پیا، شیپ بݨیندا پئے بھائی صاحب سارے دی۔ تے بالکل ݙیکھ اس طرح کوئی ایویں سپیڈ اچ چلیندا جیویں موٹر سائیکل روڈ دے اُتے ویندا پیا ہووے، ایݙی استادی ہے پئی۔ اے انہاں دے شاگرد ہن پئے، ہک اے شاگرد ہے پیا تے ٻیا اے شاگرد ہے پیا۔ اے وی شاگرد ہے پیا، اے پرلا پاولی بھائی جان ٻیٹھن تے اے کوئی شاگرد کائنی۔ اے سنگتی ہے ہوندا سلیم دا، اے ݙس۔ تے ایویں توں بعد اے ساݙا ماما کھڑا ہے، تے تھوڑا جیہا ساکوں موبائل اُچا کرݨا پوندا۔ تے اے ہے پیا سامݨے سارا بالکل خوبصورت ماموں ہے پیا۔ ویڈیو ولا پسند آوے تو سارے چینل کوں سبسکرائب کریسو، لائک کریسو، تے گھنٹی دا نشان دبا چھوڑیسو۔ اے سوتر سارے موٹر سائیکل دی بھتی دے اُتے سلو کرن تھوڑا جیہاں۔ اے بھتی دے اُتے کیا لفظ لکھا ہوئے، اے پڑھو تساں، ساکوں پڑھ کے ݙسائے۔ اے ݙیکھ سامݨے لائٹ دے اُتے کیڑھا لفظ لکھا ہوئے۔ ݙکھی لفظ کوئی لکھوائی ودے، لیکن ساݙی دید نہیں پوندی، او تے لکھا ہوئے، لکھا ہوئے، کونی لکھا ہویا؟ جی، میݙے اپݨے پتراں دے ناں لکھے ہوئے۔ اے آہدے ناں لکھے ہوئے، لیکن ساکوں سمجھ بالکل نہیں آندی پئی لائٹ دے اُتے کتھاں لکھے ہوئے، ناں کونی لکھے ودے سامݨے۔ اے لائٹ ݙیکھو، کوئی لکھے ہوئے ہن، کونی لکھے ہوئے، لیکن اے آہدے لکھے ہوئے یار، کوڑ تاں نہیں مریندا پیا۔ اے آہدے لکھے ہوئے، ہݨ سمجھ نہیں آندی ڳالھ دی ساکوں۔ اساں اے ڳاݨا سوتر میݙا آہدا پئے، اساں پکے ڈھولے تے ڈھولا ساݙا اپݨا ہے۔ کیڑھی ڳالھ توں بھئی ڈھولا تہاݙا اپݨا ہے؟ ساکوں تاں ݙساؤ نا۔ بندہ اپݨا تھی ویندے نا۔ اچھا، اچھا، اچھا۔ ایندے مطلب دی ڳالھ اے وے، جیلے بس آکھ ݙتا تاں اپݨا تھی ویندے۔ اے ڳالھ کائنی، مہنگائی ہے، عمران خان دی حکومت ہے، حصار دا اوکھ ہے۔ آ کتھوں اپݨا اللہ دا بندہ۔ اے ساݙا سوتر وپاری ہے پیا مال دا، مال ٻہوں خرید کریندے۔ ہݨ ایں ٹائم ساکوں نال لئی ویندے پئے، تہاکوں ڄلو منجھ ݙکھینا۔ میں کہ ایویں اساں نہیں ویندے۔ 2,30,000 روپے دی منجھ ہے پئی۔ ہݨ 2 لکھ 30 تساں آپ ݙسائے، عمران خان دی حکومت 2 لکھ 30 والا چوکر بندہ گھن سڳدا ہے؟ تے اے وی ساݙا سوتر ہے پیا، اے بھائی جان ہݨ گھنݨی ہے انہاں۔ موٹر سائیکل دے تعارف کرا تے بھی ہݨ کیتا سے۔